بسم الله الرحمن الرحيم، السلام عليكم ورحمة الله وبركاته. بعد انتهاء الحفل الحمد لله والنجاح الباهر، بنجري بعض اللقاءات مع أعضاء مجلس رابطة الماعز الحجازي بالمنطقة الوسطى، وأول لقاء بنجريه مع الأخ الغالي عضو اللجنة الإعلامية بالرابطة الأخ أبو سعد الرشيدي، مساه الله بالخير. ونبغى نسألك كيف مرياتك بعد حفل تدشين أعمال رابطة الماعز الحجازي بالمنطقة الوسطى؟ مساك الله بالنور ويا هلا وسهلا بالجميع. وانا بالبداية افتخر بتواجدي مع هذه الرجال، واتمنى نوصل للاهداف، تحقيق الاهداف المطلوبة، وهدفنا باذن الله لابعد المدى ومستقبل باهر. ومن هنا نبدا باذن الله العمل الجاد والعمل الصريح والتماسك والتكاتف مع رابطه معهد الحجازي في المنطقة الوسطى. وانا اتمنى انه يكون الكل جاد معنا في وقت العمل. الله يعطيك.